اهلا وسهلا فيكم مشاهدينا من خلف الشاشه في برنامج فاينل لوك. خلوكم معنا اليوم، عندنا عده فقرات شيقه وراجع لكم. To make it harder, you're going slower on the way down and fast on the way up. شنو سبب اللقب سفاح الذهب؟ يعني وايد اللقب يخرع. انا اكل كويتي فعلي، بس مو لازم كل يوم اس. ايش كثر احط من هذا؟ بالجدر. اي جدر؟ شنو ما تطلعني شروق؟ لا جذبتني. هو كثير سعيد بضل يضحك مشان هيك صار عنده هول. احنا انتظرنا ثلاث اربع ايام لين نشوف ضيفنا في هذا اللوك. خلونا نجرب شيء ما كنا مفكرنا نجربه. معنا الحين فقرة التمارين الرياضية، خليكم معنا وراجعين لكم. Hi Douglas, how are you today? I'm fine, thank you. So what are you going to show us today? So today you're going to start with some legs exercise. Mm-hmm. So this is the best exercise for you to burn more fat and weight loss because increased metabolism. Mm-hmm. So I'm going to give you some options of body weights, variation of mm-hmm. body weights, mm-hmm. and then I'm going to give you some options where we can use some of the equipments and some of the weights. So if you can do home or you can do in the gym, it's always good to keep changing the way how you train. Excellent. So اليوم دوكلس راح يراوينا تمارين ريل عشان تحرقون فيها الدهون وسعرات حرارية زايدة في الجسم. So we'll start it. Right. So let's start with the father of all exercises, the squats. So the first thing you should do is to be sure that you're doing the correct movement, right? So your feet wider than your hips. Mm-hmm. You're gonna drive the movement by your hips. Mm-hmm. So you're gonna go dropping down. Imagine that you're sitting on a chair. So you're gonna drop all the way down and come all the way up. So a common mistake that happens is while we're squatting, we stop on the 90 degree position. Mm-hmm. So we don't want to do that. So we want all the time that we're squatting, your goal is to cross your hips from your knee line. So you go all the way down and go all the way up. So هذه الطريقة الصحيحة على أساس تسوون سكواتينج، بس إن تنزلون لي تحت للنهاية، مو بطريقة 90 degree. Yes, exactly. We wanna try to avoid the 90 degree. Mm-hmm. So a good start for anybody starting to exercise home, a 20 repetitions of this movement for 4 to 5 sets, mm-hmm. gonna be a good start. And after every week we try to add more repetitions or by timing. Good. Right. يعني 4 إلى 5 مرات تسوون التمرين اللي قاعدين في البيت وما لهم خلق. يقدرون يبتدون كمبتدئين بهذا التمرين 4 مرات. إذا صاروا for advanced for the next time، تحسوا جسمهم قادر، يقدرون يزيدون في طريقة التمرين. Yeah. If you have any kind of knee problem or injury that you come from injury, so what you can do is start slowly. So I advise every single person need to squat. Of course, you need to start in different ways. So of course, if you can sit yourself in a chair and coming up, you're already squatting. So you're doing exactly the same movements, but in a shorter range, and you're gonna have less tension on your knees. How is that gonna be happened with the chair and when they sit in the chair? Yes. So you sit on the chair. Imagine I have a chair behind me. So you're sitting from the chair and you come up. So actually, you're not having the pressure while you're going all the way down. So you're doing a half range, all right? Only if you have some kind of issues on your knee. So as soon as you're doing this for more than 3 weeks and feeling stronger, that the muscles around your knee getting better, you're gonna try to go lower and lower and lower until you become the time that you can do a full squat. Fantastic. All right? Good. Cool. Okay. So can we see some of your exercises? Yeah. Let's do some variations for the people to do on the squat. So you can squat and walk side to side. And as soon as you are able to do this movement, that means that you become stronger and fitter. So as long as you're going for that. What makes a difference if you move to the side or you do it just in the middle? You create a dynamic, right? So you start to use your body as a whole, not only your legs itself. Okay. So a lot of people come and send me messages or making questions of how to work better my core. Yeah. The best exercise for work your abdominal is squatting because you're using the core to keep it strong and straight on the time that you're digging down and coming up. Okay. So imagine you're doing that and now you're moving. So that means that you're getting fitter. So as soon as you're getting fitter, instead of using repetitions, you can start to use timing. Fantastic. All right, so 60 seconds of doing the same movement gonna help you out to get leaner legs and faster legs. Right? Fantastic. الحركة اللي نسوون سكوات وبعدين يمشون على أجناب، هذه وايد مهمة لأن تحركين الجسم كله أو تحركون الجسم كله عفوا، ولكن إن تسوونها بس في الميدل، this is يعني ما راح يعطيكم النتيجة الصالحة حق الجسم.
Okay. All right. So I'm going to give some options for you to use with the weights to make this a little bit heavier. Okay. So if you are advanced and you feel that only the movements on the side to side become easier for you, even adding more repetitions and more timing and more sets, so time to load a little bit more. So just one thing that you should remember, do not load yourself until getting strong enough on the movement that you're doing. Right. So always start on a body weight exercise and then you start to move side to side before you carry anything. You don't want to overload yourself before you are strong enough. Fantastic. You got it? Yeah. So let me show you the exercise. Good. So you can have a small weight and carry this in front of you. We call this goblet squat. Okay. So a goblet squat, you're gonna place the weight in front of your chest, more or less aligned with your collarbone, elbows pointing down, and you're gonna dig down again and push it up. What's that gonna do for the body? So remember, what you're doing now, you're just creating more load. Mm-hmm. It's one of the pillars of weight training. You should change the stimulus on the body. Mm-hmm. So first you are doing on your body weight, right? Mm-hmm. Hopefully doing that you lost weight. And then you start to do variations where you're moving side to side. Mm-hmm. And now you start to add load. So not only the gravity coming from the top to the bottom, but now you have extra weight in front of you. Yeah, okay, good. To make it harder. Yeah, you got what I mean? So you can have some variations where you squat and up and down. To make it harder, you're going slower on the way down and fast on the way up to make you faster. Mm-hmm. So you can run faster, jump higher. So that's the reason. Yes, always. Oh. So you take like between 4 to 5 seconds to go down. 5, 4, 3, 2, 1. And explode on the way up. So you're giving the impulsion like you're doing, going to jump. Yeah, okay. And you can do this on the side to side as well. Okay. So squatting is more or less what you can do with that. Okay, excellent, right? Yeah. Cool. Another exercise we can be using for your legs, that's as long as you can use both of legs in a good way, it's when you start to become unilateral. So instead of using both legs at the same time, use one by time. Okay. So a good exercise that I like to do is a split squat. Can I show you? Yeah, of course. I need to see that. So a long step forward. Mm-hmm. Yes, you're gonna have to drive your knee across of your toes. So what you want to do is go all the way down, almost stretch the back leg and come up. So your goal in this movement is actually use your hamstring to cover your calf. So you want to cover completely your calf and push on the way up. But this doesn't make the muscles more bigger for the legs? That's the point. Like, if your goal is to weight loss or to tone your body, you need to sacrifice muscle. How we do that? Mm. We break in muscle fiber while exercise. Oh, okay. So normally you have a lot of questions of people saying, I start to do weight training and I start to gain weight. Mm. Definitely, it's not your training, definitely it's your nutrition. Oh, okay. All right? Yeah. So we're gonna catch up and explain a little bit more about consultation or how to train and eat smarter. Yeah. So sometimes that's the most important thing. Exactly. How to eat, it's complete the training. Of course. Exactly. It's I believe that 80% of the training of the results coming from your nutrition, not from your training. Exactly. So let's keep on going. Okay. So as soon as you finish your static movement and you start again 20 reps each leg and you go from right to the left to the right, you can start to do alternated movements where you're going forward, come back, and then you alternate a movement. All right? Mm-hmm. If you have this kind of view while you're training, you can use this and do a walking lunge where you go, you start from 20 meters, 25 meters, 30 meters, rest, and come back walking. Okay. So that's when they walk, you mean? Or So imagine doing this movement, instead of coming back, I'm just gonna go further and further. Mm-hmm. So I go forward, and I go, so instead of starting 20 meters and then you get better, you go for 30 meters, 40 meters. So as soon as your legs getting stronger, not bigger, you are able to do more because you create more endurance. Can we see what you're going to do with that? Yes, let's bring it. Shall we bring it closer? Can we know what's the name of it, actually? Oh, so it's a box. Okay. So we have, this is what we call a mid box. Mm-hmm. We have even lower, that's more or less the height of the step. And we have higher. So I like to work on this because if you're working for your legs, you don't want to be very high. So this is not good for the people who are sitting at home. So this is maybe it's better. A better option for people going at home is always start lower. Okay. All right? Yeah. So I'm going to give you option on both of them. All right. Cool. Let me bring it on. So, box. So we start first on the squat, remember when I told about the chair? Mm-hmm. So you can start if you have any knee problem. Start from the bottom and slowly come yourself up. Right? Okay. So you go from the body, you sit down and bring yourself up.
Okay, that's easy. Excellent. That's easy, right? Yeah. Okay, another exercise is gonna be, you step it up, you press, press your right left leg on top, yes. Gentle touch on top, and bring it down. So the focus right here is to work the working leg, that's the leg on top. All right. As soon as you finish your amount of repetitions, you can change the and legs. Work with another one. All right, thank you very much, Douglas. Welcome. I'm glad to see you today. Thank you. So see you next time for another exercise. Thank you. Thank you. Bye-bye. بالبداية كانت السفاح. يا ريت تقول لي شنو مشوارك لين وصلت العالمية. بعد ما قدرت ألعب داخل الكويت كل البطولات خارج الكويت. شنو تنصح الشباب أيضاً؟ أنا ما أنصح باللي قاعد يصير حالياً. نعم. اليوم معنا ضيف مميز لقب في سفاح الذهب. خليكم معنا وشوفوا ضيفنا. ضيفنا اليوم بطل كمال أجسام ولقب في سفاح الذهب أحمد أشكناني. يا هلا وسهلا فيك. يا هلا فيك. شلونك؟ طول عمرك. سلم. يا ريت تقول لنا شنو سبب اللقب سفاح الذهب؟ يعني وايد اللقب يخرع. طبعا هي ما كانت سفاح الذهب. هي بالبداية كانت السفاح. الأخ العزيز بدر جاسم بدي. نعم. كنا رادين من البطولة. الحمد لله كنت حاصل على مركز اول. فحط عنده بالانستغرام حط صورتي كاتب اذا عندك هذا يعني عندك ميداليه ذهبيه كاتب تحت سفاح احمد الكاني. ومشت الناس عاد قامت تغير. هذه البطوله كانت اي سنه؟ هذه 2013 كنا رادين من اسبانيا. خذيت فيها الجائزه البطوله المركز الاول. المركز الاول. مشت مع الناس. هذه كانت العدد كم في البطولات؟ دولية؟ نعم. رابع بطولة دولية. بس احنا اللي سمعناه ان انت حضرتك وصلت العالمية ف نعم. يا ريت تقول لي شنو مشوارك لين وصلت العالمية؟ يعني من بداية اول شيء تأهلك شلون من اللي شجعك انك توصل للعالمية؟ طبعا انا بدايتي باللعبة كانت سنة 2000. نعم. ما كان في احد مشجعني نهائيا يعني حتى الاهل وكذي. تبي شلك المهم عادي انا شيء احبه واستمريت فيه. اللي صار 2002 اول بطوله لعبتها كنت حتى لاحد الثانويه. 2003 لعبت ثاني بطوله. اول سنه باي سن كانت هذه؟ 2002 يعني سنك عمرك كان ايامها؟ كان عمري 18 سنة يعني صغير. خذيت رابع 2003 كلها بطولات داخليه خذيت اول. 2007 خليت ثالث بالكويت بعدين اول مشاركه لي دوليه بس طبعا مو تحت منتخب الكويت وكذي خلص بطوله هني كانت بالكويت خليت ثالث. الاخ بدر قال لي ايش رايك في بطوله بقطر بعدها باسبوعتي؟ قال ما عندي مشكله. رحت مع قطر اول مشاركه لي خذيت خامس. بعدين ريحت فتره رديت مره ثانيه سنه 2010 كان بيسوون منتخب يشاركون كان عندنا بطولة خليج شاطئية وعندنا بطولة آسيا 2010 سووا اختيار منتخب ما كنت معهم كنت جاي يعني متأخر شوي كنت مريح من التمرين بلشت وياهم شافني الأخ بدر قال لي يلا أوكي خلنا ناخذك ورحنا مع المنتخب لعبنا كانت البحرين لعبنا بطولة خليج الشاطئية حصلت على المركز الثاني بعدها باسبوع لعبنا بطولة آسيا. بطولة آسيا الحمد لله يعني أول بطولة لي يعني على مستوى آسيا والحمد لله حصلت على المركز الأول. ومن بعدها بلشت يعني خلاص بعدها ما قدرت ألعب داخل الكويت كلها بطولات خارج الكويت. وبلش المشوار كبطولات دولية. كرياضي شنو عنايتك الصحية؟ شنو غذائك؟ طبعا غير البروتينات والاشياء اللي دائما نشوفها، ويا ريت نعرف يعني شلون تنصح شنو تنصح الشباب ايضا؟ عموما شوف احنا عندنا فترتين بسنة اوف سيزون واون سيزون. الاوف سيزون هو اللي يكون بعيد عن البطولة. اكلنا يكون صحي بس يعني
ما يكون يعني بالتزنين فيه 100% يعني المهم انه كثر ما نقدر نتوعد انه نوخر عن الدهون. يعني وجبتك يكون فيها بروتين كارب على طول حتى في هذا في الاوف سيزون. في الاوف سيزون طبعا تاخذ لك مثلا وجبه على حسب الاجسام، وجبه باليوم او يوم بالاسبوع اوف مثلا تاخذ تاكل اللي تبي. عندنا الفتره اللي قبل البطوله بشهرين الى ثلاث اشهر هني لا هني لازم يصير في حسبه انت ايش كثر تدخل كارب باليوم، ايش كثر تدخل بروتين بالوجبه. يعني هني يصير فيها التزام 100%. اما باقي السنه اوكي اكل نظيف يعني واحد الناس على طول طول السنه مشترك مع مطاعم. هل صحيح ريوقكم 13 ما 12 بيضه؟ لا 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 سمعت عاده ابطال كمال الاجسام وايد كثر من بروتينات ريوقهم كذا بيضه كرتون بيض. هو بالنهايه يعني هذا الكلام ممكن قبل نعم اكل يعني انت تلعب هيك بروتين وايد ما له داعي. انت معروف الحين جسمك يعني كم كيلو انت مثلا 100 كيلو تضربها باثنين هذا احتياجك للبروتين 200 جرام بروتين تحتاج مثلا باليوم زياده يعني ما راح تضيف عليك شيء. عندك تبي تبني عضل وزن جسمك ضربه اثنين نعم هذا احتياجك الجرامز بالبروتين. اما تاكل وايد وتشي ما طيب. انت الحين قاعد يعني تشتغل على جسمك انه تبمب على قولتهم انه تكبر عضلاتك بس فيها المشي والصحة والهيلث حق القلب حق إن شاء الله حتى شاف الدكاترة لازم يعني ما أقطع كلامك روحك تأخذ هالسيستم يعني لا السيستم أنا ماشي عليه يعني الحمد لله. أنا خبرة طويلة يمكن 10 إلى 13 سنة بعدين الحين بلشت بالتدريب التدريب شخصي شيء فعارف السيستم. لازم أنا يعني دائما أنصح الشباب لازم تسوون كارديو اللي هو المشي او القاري او جهاز السلم لان انت الحين قاعد تكبر عضلاتك قاعد تقوي عضلات جسمك صحيح. بس عندك في نقص عندك المركز الرئيسي حق هذا حق ضخ الدم حق بس احنا سمعنا في يعني وايد يصير يعني ناس سوري يعني تروح تحت نوع من انواع الابر والاشياء هذه ويعني تصير حالات وفاه في الكثير صحيح. شنو اسبابها تعتقد؟ ما في وعي نعم يعني ما نبي نتكلم اقول هو هذا واقع قاعد يصير صحيح لازم تعيش مع واقع في ناس قاعد تاخذ صح لازم تعيش مع واقع اذا خلاص دام انت الشيء هذا قاعد يصير لازم على الاقل كذا ما قلت تتفادى نعم يعني لا تاخذ مزاجك لا تسال واحد مختص لازم تسال لا تسال رفيجك في الديوانيه وتروح تسوي تطبخ الا اذا كان رفيجك فاهم وعارف ومتابع مع دكتور وفاهم المواضيع هذه هو راح يفيدك. اما يعني انا اشوف قاعد اشوف قدامي شباب ما يدرون ايش قاعد يسوون صحيح طيب ربع بالديوانيه يلا اخذ كذي كذي صحيح ويروحون في اتجاه. شو نصيحتك لهم؟ انا ما انصح نعم يعني في ناس ممكن تتكلم انت ما تنصح انت انا ما قاعد اتكلم انا اخذ او اخذ بس انا ما انصح باللي قاعد يصير حاليا نعم الشكل هذا يعني وايد خطير اي نعم وايد خطير. شنو غذائك اليومي؟ بروتيناتك؟ شنو كمية الكالوريز اللي قاعد تاخذها؟ يعني الانسان طبيعي ياخذ 1200 تقريبا كالوريز. لا احنا طبعا يصير اكثر. بس طبعا انا حاليا احنا يمكن شويه حسبتنا احنا تصير غير، احنا نحسب ايش كثر كاربز باليوم وايش كثر مثلا دهون مفيده. نعم. يعني الكاربز باليوم حوالي تقريبا اذا بنحسبها قاعد اخذ 1500 جرام كارب بس البيور كارب يصير غير هو مثلا قول لك وزن العيش او البطاط مثلا 1500 باليوم الدهون المفيده ممكن اخذ لي 500 جرام باليوم سواء طبعا المكسرات اكثر شيء نستخدمها هذا حاليا بس بعدين يعني قبل البطوله بشهرين لا نبدا نقلل طبعا على حسب نظر يعني تشوف جسمك انه والله لا في ماسك فات ماسك ماي يبين مع مدرب يقول لك والله قلل هذا ارفع هذا قلل الدهون ارفع كاربك قلل كاربك ارفع ماي يعني في طبعا تحت اشراف الدكاتره عاده لازم. شنو الاشياء اللي انت تحس ان ودك تسويها ما ودك تفتلت في الاكل بكابيس وانا وعيوش انا الاكل الكويتي يعني تفوز لازم كليمه اي نعم لازم. يعني في داي اوف حقكم اي لازم في اجازه لا ما بيتعذر انا اي نعم هذا الا اخر شهر شهر ونص الواحد اللي يلتزم مع انه انا يمكن يعرفوني الشباب أي نعم. اكثر واحد يخربط بالاكل ليه اسبوعين قبل البطوله اوكي اي فيعني
عادة تصير طبيعية. عندك بعد أيضا مرحلة يسمونها تنشيف الجسم أعتقد أو أيوة. شنو هذه؟ وتقدر وقالوا إن تصير خطرة أحيانا. هي خطرة لما واحد يوصل مرحلة تنشيف هذا نتكلم إنه آخر 3 أسابيع. حق قبل البطولة. قبل البطولة. نعم. طبعا الجسم يكون في ما يكون في فات. احتمال الإصابة 99% إذا تمرر غلط. كارب ما في يعني ما في باور. نعم. العضلة خلاص واصلة حدها. النفسية واصلة حدها. النفسية واصلة حدها خاصة منها. نعم. الماء بالجسم يبدأ يفل. هني شو المشكلة؟ مشكلة الخطورة بالموضوع هذه هو أن الشباب والله ما أبي أنا مثلا يعني أنا في شباب قاعد يستخدمون الشغلات إنه يبي ينزل الماء من جسمه بسرعة بسرعة والله عشان مثلا ويكند ولا أبي أروح البحر أبي أستانس بجسمي. غلط. ما يصير. أنت بداية عندك كله عندك وظائف كيف بكله لازم تشرب ماء. فهذا هذا أغلب الخطورة تصير من هالشيء هذا. نعم. يحوش متقلصات نقص أملاح. صح. هذه وايد مشكلة قاعد تصير. صحيح. بما أن حضرتك رياضي ننتقل الحين لفقرتنا مع الشيف بالأكل الصحي. يلا. وعندي ثوم. كل هذا راح نحطه مع الماء اللي عرفته انه يعني حق الدم وايد مفيد والبراينينج اللي هو التنقيع. زين ما شفنا فيها ملح من دمجه الشيف عايشه مو معاي قاعد تضيف. لا معاش بعد شلون بطالع الطبخ مي هني الحين انا بدخل الفرن وتعرف علي دائما تحطون قصدير صح؟ فقرتنا الحين مع الشيف عايشه الفارسي واكل صحي خلوكم معنا. مرحبا فيك شيف عايشه. عايشه الفارسي معانا اليوم وراح تعلمنا طبخه وايد وايد مهمه حق الناس الرياضيين والصحيين ونبي نعرف اليوم شنو راح تعطينا اليوم ان شاء الله. اهلا فيكم استاذ شروق. طبعا اليوم راح اقدم لكم طبق يمكن متعارف عليه الكويتيين تعودوا على العيش تعودوا على الزبادي لكن ظهر في الاونه الاخيره اسماك مثل السيبرين ومثل السيباس اغلبهم طبعا يقولونه ويشونه لكن الطريقه الجديده انا حبيت اساس اليهال يمكن يستنكرونه من عقب الزبادي فراح اسويه بطريقه مع البرغل. شنو اللي يفرق السيباس والسي بريم والانواع السمك؟ شنو الطعم بس ولا لا الفيتامينز اللي فيها؟ نفس الشيء. اللحم يكون ابيض يكون سهل انك تخلينه من الشوك. اوكي. يعني فيكون محبب اكثر. إيه. بس لازم يتسوى بطريقه معينه يعني غالبا احنا متعودين على الشوي والقلي. صح. بس طريقه اليوم انا حولتها نفس طريقه الميدم لكن ضفت له البرغل. البرغل. البرغل افضل من العيش. زين بس مو قول البرغل يتفخ البطن ما يشرب. لا لا البرغل نوع من الالياف تسحب الماء من الجسم تنتفخ الحبه تطرد لك تكون طارده وغالبا البرغل الاسمر مو البرغل الابيض. اي لانه في الياف. زين وينصح فيه لاصحاب الرجيم والرياضيين لانه يكون قليل السعرات الحراريه. زين. اي وحتى اللي فيهم ضغط يكون مناسب لهم اللي فيهم سكر. شنو راح نبتدي فيه الحين؟ الحين راح نبتدي ان شاء الله انا طبعا غالبا بديت اسلق الماء. زين راح نبدي هني ابي اشتغل معك يصير؟ يصير المقادير. شروق مسكي زيت زيتون حطي شويه بالماي. هذا؟ ايه لا هذا. اوكي. زيت زيتون. اذا شنو هذيل عشان نعرف؟ زين المقادير عندنا راح نستخدم طبعا المتعارف عليه يمكن بعض الناس ما يعرفون زيت الكانولا. زيت الكانولا. زين. راح نستخدمه كميه قليله جدا جدا لان السمك نفسه فيه زيوت. ايش كثر احط من هذا؟ بالجدر. اي جدر؟ كنت ما تطبخين شروق كلش. لا تفتني. نقطع حطين. اوكي. زين. بس قبل ما ناخذ اي خلاص ليش حطينا الماي فوق الدهن على اساس البرغل عندك يصير مفهوش بعدين تحطين شويه اوراق زعتر زين ما في جلوفز حق امبلكه في جلوفز عشان انا بطبخ معك اليوم حطي من كل شيء شويه شنو هذا الحين راح نحطه الحين طبعا عندي زعتر ورق وعندي اللي هو ميني البصل وعندي الثوم كل هذا راح نحطه مع الماء طبعا انا ني بدائل عن البهارات يعني ما افضل وايد بهارات بالاكل كل هذا هو مو شوي شوي بس خلصي شروق ابي احك شغله ثانيه حطي شويه زين زين انا جم حبه من البصل حطي كيفك براحتك صدق هذه فقره انا يعني مستمتعه فيها لان احب المطبخ بس نادرا ما اطبخ وين احط هذا الا الريوق بس رجعي هذه بلش اسمه بالجدر زين راح تاخذين شروق اوراق البصل الاخضر حطيها الحين انت قصيتي السمك وهذا بصل الاخضر إيه؟ انا يعني السمج. حطينا ثوم وحطينا بصل وزعتر هني عندي تكاهل السمكه هذه سيبري تقريبا شبيهه باللي هو السيباس اوكي بس الفرق السيباس تكون شوي اطول
اي وهي طبعا اقرب شيء للشعم الخليجي. زين الحين هذه توجد في عندنا في موجوده في ناس يبيعونها في حتى تجار تجده وتسمى تشوف في السوبر ماركتات موجوده. فانا عندي البصل الاخضر دائما استخدمه لان هذا انا اسميه اللي هو الخضره السحريه لجميع الامراض وتصلب الشرايين والسؤال ديكي. فانا هذا سبحان الله ما اقطه استخدمه اني ما استخدم البهارات بيدي. فطبعا انا بس احب اعرفكم في الشيف عايشه ان هي متخصصه في الجورميه والاكل الصحي في تقريبا هذه دراستها. اي فهني عندي طبعا البهارات ما استخدم وايد قليل جدا جدا البهارات. اي ودائما انا اشوف المتعارف عليه يستخدمون الكمون بالسمك خاصه طبعا اخواننا العرب. وانا استبعد السمك اصفر يصير السمك من الكمون لان الكمون يغطي على ريحه السمك الاصلي. بس الكمون مفيد. مفيد بس ما تحطيه بالسمك. فايدته وايد يعني عاليه يعني اللي عرفته انه يعني حق الدم وايد مفيد. مفيد للصحه. مفيد في اشياء ثانيه. اي اوكي. عشان انت ما تفقدين طعم السمك. نعم. تتلذذين فيه. دائما خففي البهارات. اي طبعا. واستخدمي الاشياء الاورجانيك الموجوده بالطبيعه تعطيك نكهه السمك. مثل شنو؟ مثل عندك الاعشاب العطريه، النعناع، الريحان، عندك الزعتر الاخضر. هذا كله استخدمه. عندك حبوب الخندر. بس هاي كلها ريحه خنه بس ما فيها ريحه يعني الفائده اللي فيها. لا فيها فائده. الكركم. فيها فائده. الكركم انا استخدمه مو بودر، اطحنه بودر لكن استخدمه كعب. هاي مع السمك؟ افيد مع السمك. الحين راح اوريكم طريقه، راح يكون عندي مجرد كزبره حب. وعود الكركم وحبوب الخردل انا احمسها واطحنها الماستر. طياره واصله الظاهر عندنا في الكويت. وراح اخذ هنا خلاصه المجففات اللي تعطيني النكهه. تغلب اللي هو عندي التمر. وراح يكون عندي التمر الهندي. اوكي. هذه كلها لها فوائد وفيها الياف. يعني الحين حطينا كزبر، اسكر هذا الجدر ولا اخليه؟ لا لا خلي كذي عادي. إيه؟ على الهواء مباشرة. على الهواء مباشرة. وعندي المجففات عشان شوية شروق تحركي بتحرك. أوكي. يلا. فأنا هني عندي مجففات كلها راح أحط عليها قليل من الماء المسلوق. وهذا عندي التمر الهندي من قبل أنا سويته. راح أخليه لأني أنا أبي الخلاصة. الحين حطينا عفوا كزبر. لعبة كزبرة الخضراء إيه؟ اللي الناشفة نعم حامسينها ونكسرها. إيه؟ تكسر عشان نكهتها ما تروح. انزل. وعندي راح استخدم المجففات كبدائل للبهارات. حطينا كركم. اي غالبا هي طبخة سمك مثل ما تاكلين في المطعم الياباني سورن سولت. إيه؟ بس احنا سوينا على برغل سمك. اوكي. اي فكطريقة جديدة. انزين. فراح نحط هالمكونات كلها بطريقة خليها بس تنزل. اذا ممكن نعيدها شوي عشان المشاهدين يعرفوا شو المكونات. طبعا انا استبعد صلصات الجمعية والسوبر ماركت كلها. فدائما اسوي الصلصات فريش عندي بالبيت اللي هي هذه. هذه وحتى لما تتبقى بالثلاجة المرة الجاية بعد ثلاث ايام مرتين اضيف لها اضافة جديدة تعطيني تيست. نفس الخلطة نفس الصلصة اللي هي مرة ثانية المرة المليون عايشة. لا شكلك لا تحكين جمعية. لكن الخلطة الخلطة مرة ثانية مجفف. اي عندك تين مجفف. اي تمر هندي. إيه؟ عندك كزبره. إيه؟ بحبوب الخردل عرفتوها سجلوها زين. الا اذا حبيتي تحطي ثلاجة لمدة يومين ثلاث ايام تستخدمينها في جميع صلصاتك السلطات. تستخدمينها للي هو نسميه على للمارينيت للبراينينج. حلو. كل شيء طبعا المارينيت اللي هو التبهير انجليزي والبراينينج اللي هو التنقيع. زين ما شفنا فيها ملح. عاد الملح متروس في كل سفره. لا لا نايت بالنسبه للملح. عندك هني بالخضره في بعض الخضار فيها املاح. اوكي. الطماط فيه ملح وبوتاسيوم ثاني فيه ملح. فتسوي معادله تستخدمين الملح بدرجه تيست قليله للي يحبون الملح. فانا دائما استبعد الاملاح في اكلي. طبعا الماي قاعد ينسلق عشان اكسب الوقت. الماي ما ينسلق عايشه يغلي. لا بس لك البرغل. لا شاطره شكلك لانك واقفه عندي دودحتيني. انا ما اعرف اشتغل كذي. اساعدك على مدادك. تاخذين البرغل بالعكس. البرغل مجرد ينقص الماء. كم يعني بالجرام صح؟ كل سمكه عليها كوبين برغل. طبعا البرغل اسمر. ايه هذه عشان شويه هواء. خليه طبعا يغلي. هني حق السمكه انا استخدم البصل بطريقه. هذه فرشه سويتيها؟ اي هي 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 فرشه؟ هي نفس تستخدمها كل شيء. اوكي. تكون مغسوله نظيف. تاخذينها بهالتيست. طبعا ما احتاج اي بهارات ولا اي شيء. زين ليش ما تخليني يتشرب على قولتهم يعني فتره شويه اساس؟ هذا راح احتاجه. اي اوكي. حد ما راح احتاجه بالصوص مال البرغل. لا تستعجلين. كل شيء جاي على اصوله. راح يكون عندي هني زنجبيل
الزنجبيل انا وايد احبه، احسه مفيد حق يعني في الاونه الاخيره الزنجبيل حتى يقي من امراض السرطان. أيه. بعيد عنا وعنكم ان شاء الله يا رب. عندك الكركم تاخذي معاي. اوكي. اخذ ايضا هني اللي هو البصل الاخضر. من دمجه الشيف عايشه مو معاي قاعد تضف. لا ما عاش بعد شلون بطالع الطبخه. الطريقه هذه. حطت البصل، الكركم. أيه. يعني بدون زنجبيل. حلو. لاحظي انه ما حطت اي بهارات لحد الان. نعم. ناخذ البيبي اللي هو بيبي اونيون، البصل الصغار، اي الزعتر، والزعتر راح ناخذ شرايح الثوم بالطريقه. وشرايح الثوم كلها دائما خلوا دائما لما تسوين شغله فيها مارينيت لا تفرمينه كلها، انت الغذائيه تكسر. أي. فلما تكون قطع راح تذوب معاك وتستخدمين داخل حق الدريسنج. اوكي. تاخذ التيست مال السمك والفوائد مال السمك راح يكون عندي بهالطريقه. مية هني الحين أنا بدخل الفرن، وتعرف عليه دائما تحطون قصدير صح؟ إي طبعا. لما تحطون قصدير مغزين، فطبعا عشان تتجنبين السموم اللي تصير في القصدير صح، راح تاخذين الزعتر، وهو الزعتر هذا واقي للسموم. الحين وصلنا حق نهاية طبختنا، مشكورة الشيف عايشة على الطبخة. والله. نبي نذوقها سيد. تفضلي ذوقي. ما تبي تذوقين معاي؟ نذوقها؟ تفضلي ذوقي. خايفة ترى. طعمش، لا قولي طعمش. ما تبي تذوقين؟ لازم تذوقين معاي. لا عافية. لذيذة. فيها بندق صح؟ لا فيها لوز عشان تحسش بالشبع يعني ما تكثر وايد. اوكي. وايد لذيذة، نشكرك حق وقتك. حياكم الله. نشكر مشاهدينا ونتمنى من كل الرياضيين يسوون نفس هذه الطبخة إذا هما حازت على رضاهم بعد ما يسوونها في البيت. معكم بالكويت عندكم كثير ناس بيعملوا تكميم. دكتور التجاعيد ما تحتاج عملية، ولا أحيانا تحتاج عملية. أهم سميها هون جرافيتي بوينت. أنا ما أبي إنه يكون شيء وايد واضح. فقرتنا الحين مع الدكتور التجميل زياد أفغالي، تابعونا. اليوم يبنى ضيفنا الى دكتور إلي لزيارات مؤقته من لبنان الى الكويت، دكتور زياد أفغالي. مرحبا فيك. مرحبا، كيفك؟ الحمد لله على سلامتك. ميرسي، تسلمي. دكتور يبنى لك ضيفنا وهو بطل من ابطال كمال الاجسام في الكويت، ويا ريت تقدر تعطينا استشارتك شنو نقدر نسوي معه. اكيد، انا كل مريض بيجي لعندي بالاول على عياده بفحصه وبنشوفه ونشوف شو بده. نعم. فينا نعمل عمليات لانه انا جراح تجميل. نعم. فينا نعمل عمليات بالوجه، عمليات بالصدر، عمليات اكيد بالجسم، خاصة من بعد التكميم. عندكم بالكويت عندكم كتير ناس بيعملوا تكميم، أما لما واحد يكون نصحت كتير وضعفت، أما كمان بالوجه لما بيقشط الوجه، أما بيكون صار بدهن قصص بالوجه، فينا نعملهم كلهم. بنعملهم يا بالمستشفى يا أما عنا هون بالعيادة، عنا أوضة عمليات كتير منيحة طابق السابع، فينا نعمل عمليات بنج موضعي. نعم. وفينا نعمل اكيد قصص صغيره اللي هن نحن بنسميها ميديكال بروسيجرز، اللي هن مثل البوتوكس والفيلر والليزر والبيلينج والالتيرا، كلهم هول موجودين عندنا بالكويت. هلا مستر احمد بحالته هو بيلعب رياضه وبيشغل قصص ثقيله وبيعمل كثير يعني مسل وبتدرب كثير. سو بيسكلي هو اللي مزعوج منه اليوم، كان عم بيقول لي هن التجاعيد اول شيء ما بده يعمل عمليات، فهو ما بده يعمل عمليه، فبقى عم يفكر بقصص غير عمليه. سو يعني هو قاعد يفكر، بس انت استشارتك ان انت قاعد تشوف التجاعيد انه ما تحتاج عمليه، هو ما بده عمليه. نعم. فلح اعمل له التجاعيد اكيد بالفورهيد يعني بالجبين حوالي العيون وبين العيون، هو اللي بنسميهم البوتوكس. دكتور التجاعيد ما تحتاج عمليه، ولا احيانا تحتاج عمليه؟ هلا اوقات التجاعيد حسب وين، التجاعيد مثلا تحت العيون وحوالي التم نعمل لهم ليزر. نعم. نعمل لهم ليزر. بالكويت في شيء اسمه فراكسل، ببيروت عندنا ليزر سي او 2، فينا نعمل لهم ليزر. في تجاعيد اوقات بيكونوا ناتجين عن ترهل بالجلد، بدنا نشد الجلد، بهيك حالي بقى نعمل عمليه تنشد الجلد وبنرجع بنشوف كيف بنحسن نوعيه البشره. هذه كلها عمليات مؤقته.
العمليات اللي بنعملها ولا بنش موضعي بنش موضعي ولا بنش كامل؟ بنش موضعي عندنا هون بالعياده مش معناه في عنا نعملهم بنش عام حسب اذا المريض اما المريضه كبيره بالعمر عندها مشاكل صحه قد ايه بدنا نشد اذا بدنا نشد العضل كمان كل هول فينا حسب كل مريضه بالنسبه لنا هي حاله استثنائيه كل مريضه بنقعد معها بنسمع شو بدها في ناس ما بدهم يعملوا عمليات في ناس بلا بدهم يعملوا عمليات في ناس ما كثير بدايقون تجاعيد بدايقون اكثر الفوليوم يعني الاحجام بالوجه بيكونوا اشطوا مثل عند مستر احمد هون اذا بتطلعي الخد هون اشط صار هون اشط في يعني طاح يعني اشط هون خده صار هون تحت فمشان هيك صار عم بيقشع انه هول كمان عم بيضايقوه نحن بنسميهم نازولابيال فولز يعني التجاعيد اللي حوالي التم في ناس وحكمة بيفكروا انه بس اذا منعبي هولي منحل المشكل بس هو اصلا المشكل منه هون 100% نعم. اكيد في هون شقفة من المشكل بس المشكل انه لازم نعبي شوي كرمال طلعي لما بعبي هون ليكي كيف بيشقل كل الوجه نحن نسميها هون gravity point يعني هيدا ضد الجاذبية يعني هيدا نحن منعبي هون مش تنكبر الخد كرمال نشقل الوجه ضد الجاذبية تيرجع الوجه مثل ما هو يلي صار عنده مشكلتين هو عم يحكينا عنهم كان مستر أحمد التجاعيد اللي هون هول كتير هينين بيروحوا بالبوتوكس شوي الحاجب يلي صار قاشط يعني طايح على العيون وعنده هالمشكله الكبيره هون هول عم بيعطوه عمر وعم بيعطوه مثل كئيبه بوجهه يعني راح تعطينا شغلتين حق بطلنا السعاده اللكمه للسعاده وتعطينا اياه ايضا انه يرجع صغير تمثله يعني هو لا البروسيجر اللي راح تعطينا اياه هلا هو كثير سعيد بضل يضحك مشان هيك صار عنده هول وصحيح ترى كثير من الناس اللي تعطيهم هذه اللوك بيضحكوا بصراحه فراح اعمل عنده انه لحب شوي هون مش نكبر الخد كرمال اشقل عبي اكيد هيدي هون واعمل له البوتوكس شو رح اعبي كل شيء تعبئه اسمه فيلر من الانجليزي تو فيل يعني فيلر نعم. بيعبي يعني نحن هون بالكويت بنسميه احمد الفواكه اصلا اسمه هيالورونيك اسيد في عده انواع اكيد مش حنسميهم في هيالورونيك اسيد بيجي معهم بنش في منهم بيجوا بدون بنش اللي انا رح استعمله هو فيه بنش يعني هو نفس الدواء يا ريت نشوف شلون نشتغل حق بطلنا الحين هلا بفرجيكي والبوتوكس البوتوكس اللي هو البوتوكس هي كلمه عن اسم شركة البوتوكس بس هو نحن مسميها بوتوليوم توكسين يلي هي بترخي العضلات فهذا الفرق بين البوتوكس والفيلر البوتوكس بيرخي العضلات بمحي التجاعيد لأنه بطل العضل يشتغل الفيلر توفل بيعبي بيعمل تعبئة الحين بطلنا أحمد راضي ترخي عضلاتك ويعبوا لك البوتوكس يسووا لك كلها غسيل التجاعيد أنا ما بيشكل هذه بس أنا ما بيشكل يكون شيء وايد والله أبي شيء إنه يكون طبيعي طبيعي وايد كله طبيعي ما تعتلهم رح بلش بالاول ننظف لك وجهك علم انا بالقلم وين بدنا نعمل الحقن الصغيره وبرجع بعدين نشتغل على رواق وفرجيك كل شيء كيف تطلع بدهن البوتوكس ما بيعطي نتيجه دغري بده 4-5 ايام بس الفيلر كمان بده تقريبا شيء 4 ايام تاخذ مطرحه 100% بس دغري ببين على الكاميرا دغري ببين اول ما نعمله اوكي نشتغل الحين احمد تبي تبلش ولا فينا نبلش في شيء بدك تقول لي قبل Yeah. قبل يعطونك مجعومون من الحين وايد يعني استانس بالتجربه هذه ودك بعد باشياء ثانيه تسويها لازم الواحد يكون على طول في تغيير اي ابتسامتك وضحت الحين which is so good يعني احنا انتظرنا 3-4 ايام لين نشوف ضيفنا في هذا اللوك انتظرنا 4 ايام عشان نشوف الفاينل لوك مع ضيفنا خلوكم معنا
وخلصنا مع سفاح الذهب المركز الطبي وانا بنساله عن رايه احمد ايش رايك في اللي سوينا لك من الابر والتريتمنت اولا بالبدايه كنت متخوف شيء غريب يعني بالنسبه لنا بس بعد يعني بعد يوم حسيت انه والله في فرق يعني الوي صار مشدود بس لحي احس ان الدكتور يعني انا وصيته قلت له ابي يكون شيء طبيعي لا يصير اوفر شيء طبيعي يبين ان الحمد لله لين الحين انا راضي عن النتيجه بس على حسب المعلومات اللي عنها انه يبي له بعد 4-5 أيام على ما يبين اللوك هو عاده من 4 إلى 5 أيام واحيانا الى 2 ويك بس انت شنو رضاتك عن نفسك انا قاعد اشوف وجهك ان شاء الله انا جدا راضي ووايد يعني استانست بالتجربه هذه ان شاء الله يعني احنا دائما عندنا الشيء هذا خصوصا بالمسرح دائما يطالعون خاصه الحكام يطالع الوي يطالع انه ما يكون يعني وجهه مرتاح ما يكون وايد داش داخل صحيح اي على اساس انه يكون واثق الوي واثق من نفسه بالضبط طيب ما سالتك عن رده فعل الاهل في اللوك الجديد حضرتك متزوج اي حلو بس انه ما قلت لك ما صار اوفر وايد على اساس انه يبين وايد واضح بس فيه تغيير هو في تغيير اي بس رده فعلهم شو قالوا واو اتس لا حلو اي وايد حلو وشلون التريتمنت نفسه الدكتور هل انت كان في ارتياح لغزتها لطريقه التريتمنت نفسه هو كغزه الدكتور عاديه بس اثناء الدواء لما يدش داخل الجلد شويه تحس في عوام خصوصا المنطقه هذه لانه صاير صوب العظم فتحس بالابره بالعظم بس يعني بشكل عام شيء جدا عادي احنا عاده يعني الابر بكل مكان الدواء ياخذ مفعوله وياخذ يعني الالم ماله بس ان اهم شيء يو لوك جريت شكلك وايد تغير وان شاء الله هو ياخذ بعد هم وقت احنا انتظرنا 3-4 أيام لين نشوف ضيفنا في هذا اللوك واشكر لك وايد وقتك واشكر جدا حق حضورك معنا واشكر الشكر الكبير جرأتك انك تطلع معنا على الكاميرا وتراوي الناس ان التغيير وايد مفيد سواء للرجل ولا للمراه على اساس ان انت مرايه نفسك ولازم تطالع نفسك كل يوم الصبح في مرايه بالنسبه لي التغيير جدا مهم سواء للرجل ولا للمراه لازم الواحد يكون على طول في تغيير انا وايد استمتعت بالتجربه هذه اشكر الطاقم المشاركين اشكر التلفزيون ان اعطانا الفرصه هذه خلانا نجرب شيء ما كنا نفكر نجربه بس حاليا ان شاء الله راح ننقل التجربه حق الشباب حلو وان شاء الله يبلشون يبتدون يهتمون بنفسهم يهتمون بشكلهم يهتمون بجمالهم يهتمون بصحتهم صحيح وان شاء الله يعني المره الجايه لما يدو دي بامبينج او دي بوش يسوونه اول شيء يروح العياده اي اول شيء تروح العياده كل واحد يروح العياده على اساس يصير شكله فريش ويصير التجاعيد تروح ويعطي صغر في العمر ويعطي اللوك جود عشان الناس ترتاح يصير ارتياح دائما الابطال يصير وجههم عصبي صحيح طريقتهم صحيح تصير يعني الناس تخاف منهم فالحين طلع على ابتسامتك وضحت الحين which is so good يعني انا سعيده ان اشوف هالابتسامه وسعيده جدا ان نشوف هالطريقه معك الحين انت رضاك عن نفسك ودك بعد باشياء ثانيه تسويها ك في هذا الحين هاي الجرأة هاي الخطوه الاولى هذه خطوه ما ادري الخطوه الثانيه شنو بس اقتنعت بالوضع هذا اقتنعت ان الواحد لازم يهتم ممكن لو مجتمعنا شويه لا ريا يعني تعرفين بس نعم. انا اشوف انه شيء عادي هذا الشيء اللي صار عاده للجميع والكل قاعد يسويه لانه هو مرحله تجميليه مثلها مثل هوليوود سمايل مثل أيوة الاسنان بالضبط. مثل كل شيء فانا اشكر لك وقتك واشكر لك تعاونك معنا بهالحلقه وان شاء الله بالتوفيق لكل اعمالك وان شاء الله نشوفكم اعزائنا المشاهدين في حلقه جديده من فاينل لوك